मड़ादार चारों का अस्सलाम वालेकुम मराकश बिजाना माशुमारा वशत कनी चूँकि वड सूरत वस्तगी बाज़ माह कशीदा वड सूरत गिरदार कन के आतरा दमगे सियासी और कबायली रशून केस्ता बाज़ जहदी कुतबलिश बावजूद केस्ते वड सूरत कशीदा बाज़ मरदमी दो नीमगी फायरिंग का बीरानम बुता तो वस्तगी रोजा इस के कोयटा कराची कौमी शायर सरा जो कि तिरगवारी कनक बुतगा अंदाज तो का चीज़ें मरदम बीरान टप्पी बुतगा तो ये दुरस्ती सूरत कसनी शिया जायज़ा करके वास्ता वधिक वस्तगे रोचा एपेक्स कमेटी इजलास बुत तो आइए तो का आर्मी चीफ साहब अवार निगरां वज़ीर आज़म निगरां वज़ीर आला ये दिगे आला हुकाम शरीक बुतगा तो अच्छो वस्तगे रोचा निगरां वज़ीर दाखिला ज़ुबैर जमाली वधी के प्रेस कॉन्फ्रेंस को तक जान अचकजई अमराइए तो आइए हमें गोशका के एपेक्स कमेटी इजलासा वड्डे सूरत कसनी आइए हम जायज़ा गिरक बुता तो वड्डे सूरत सक बाज खराब है वो दो महीने मुगा कराची टू कोयटा कौमी शायरा के हस्ते बाज डिस्टर्ब भी पर्चा के फायरिंग बुआ गाएँ दो ने मगा फरीक मोर्चा जना तो चर्चे सब्बा जावर लगेगा और वस्तने चा बाजी माह सूरत कंट्रोल करने के हवाला मदिस्त के कोशिश करना बुता नवाब मोहम्मद असलम रईसानी साहब अजी नवाब लश्कर रईसानी साहब सालसी एक किरदार अदा करने की कोशिश को या कदिया तक दो फरीक के इस राजी को तुम मलेशिया बावजूद के इस्तेमा गंदी सूरत आउट ऑफ कंट्रोल है और दो फरीक के इस्तेमा मोर्चा बंद दाव या दोमी सरा फायरिंग करने का चर्ची सब्बा वड्डे बाजार के इस्तेमा वस्तगी बाजी रोचा बंद है तो एपेक्स कमेटी इजलास इसी जायज़ा गिरक बुता तो कोशा कभी बुता के वड्डे मसला सरा दो फरीक के इस्तेमा चार रोचे मोहलत दिया के फैसला कनक बुता और चर्चिया पद के इस्तेमा आनी खिलाफा कार्रवाई कनक भी और सूरत के इस्तेमा अजद जूने पोजीशन आरक भी और चार रोचे तो का फोर्सेस सालसीन के इस्तेमा किरदारा अदा भी करना तो एपेक्स कमेटी इजलास चीज़ी रोज पेशर मजिस्ता के मौलाना अहमद खान शीरानी साहब के जी आई फी नज़रियाती सरों के आइए हम सरदार साहब आगो मीर शफीक रहमान मेंगल साहब आगो मुलाकात को तो ये मुज़ाकरात यकशला बेसूब बुआ गाएँ तो चर्ची सब्बा सूरत कस्ती यकशला गंभीर बुआ गाएँ और दमग मरदम के अस्ता सख्त बाज नगेगे जावरानी आमाचा तो ये हवाला मगंदे के एपेक्स कमेटी इजलास पद वज़ीर निगरां वज़ीर दाखिला ज़ुबैर जमाली साहब कहते हैं आइए छः कुछ था गप्पा आला दिलगोश करने मावती मराकशा पर धीमा वाली है काफ़ी दिनों से काफ़ी महीनों से बल्कि ये तो एक तो आपस के दो फरीक जो हैं उनका भी आपस में भी है और उसके अलावा ये कि उसकी वजह से जो नेशनल हाईवे है RCD तो बहुत डिस्टर्ब होता है उसमें फौतगियाँ भी हुई हैं और लोग ज़ख्मी भी हुए हैं और बाकी भी लोगों का नुकसान हुआ है। इसके अलावा जो उधर के वड की अपनी सिचुएशन है दुकानों की जो आम कॉमन लोग हैं उन सब का नुकसान है। इस लिहाज से कल ये हमारी मीटिंग थी एपेक्स की नेशनल एक्शन प्लान के मुताबिक उसमें ये शामिल किया गया पॉइंट और सारों ने मन और अन वज़ीर आज़म साहब ने चीफ ऑफ आर्मी स्टाफ ने वज़ीर आला साहब ने और हम सब ने यही डिसाइड हुआ कि 4 दिन दिए जाएंगे दोनों फरीकैन को और जो 18 जून 2023 की पोजीशन थी उस पर उनको चले जाएंगे पीछे और उसके बाद जब पीछे चले जाएंगे अपने 18 जून की पोजीशन पे फिर जो है फोर्सेस या जो सालिसीन है वो काम करेंगे। तो पहले ये कि 4 दिन का उनको टाइम दिया गया है कि 4 दिन में दोनों फरीकैन 18 जून की जो पोजीशन है उस पर चले जाएं। बड़दार चारों का शमा ज़ुबैर जमाली साहब वज़ीर दाखिला साहब का पॉल दिलगोश को था तो इशिए रद्द अमला BNPA मरकज़ी रहनुमा के अस्ताई तो का नसीर अहमद शावानी साहब साजिद तरीन और शकीला नवीद दहवार ये दिखे सियासी रहनुमा के अस्ता या मरकज़ी रहनुमा अस्ता प्रेस कॉन्फ्रेंस को तका तो हमें कुछ तका कि वड्डे सूरत वाकई तशवीश ना कहीं तो BNP और पार्टी सरबराह के हस्ते ये खिलाफाई कार्रवाई कनक बो है कोश कनक बो है कि मंजरा ची दूर कनक भी वड्डा कशा को वड के हस्ती एक मखसूसी टूली ये दस्ता दियक भी तो ये हम कुछ था कि दो फरीक के हस्ता कोशिश कनगा के गपुत्रान भी मा लोटे में मुतालबा हमेशा सरदार अख्तर मेंगल साहब राजी हैं कि अमा सालिसी किरदार के हस्ता बिया हाँ और या कोशे बिकना और चर्चे सब्बा ये मामला गिशोगीवार बेबा भले दोनों मगा मग इंतगा के इशियत के सालिसी के किरदार के हस्ता आनी वड़े मामला नहीं था तो आइए कुछ हमें बुता प्रेस कॉन्फ्रेंस के दौरान नसीर अहमद शावानी प्रेस कॉन्फ्रेंस को था तो आइए कुछ था कि ये जेड़ा के हस्ते कुछ हमें बो गए कि दो फरीक या ज़मीना नहीं जेड़ा ये ज़मीना नहीं जेड़ा नहीं बल्कि जेड़ा पुश दरा एक देखे चीज़ें हस्ती तो ये कुछ था कि अगा वड बलूचिस्तान सूरत हाल अमी बड़ा खराब बूत तो इशिए खिलाफात तहरीक एहतजाजी तहरीक चलाइनक भी 15 अक्टूबर तेगे बलूचिस्तान खवातीन और चौक के हस्ता मुजाहरा करना 18 अक्टूबर सूबा भर मुजाहरा भी चर्चे पद 20 अक्टूबर शटर डाउन हड़ताल 20 अक्टूबर
پہیا جام ہڑتال اعلان کو تھا. تو مگندے کہ یہ حوالہ صورتحال کنٹرول کرنے کے حوالہ فورسز کے ہستی بی این پی خدشات ہمیشہ کہ دیکھے آپریشن شروع کرنے بھی تو ہاں اے ہم گوشتا کہ جو کہ نواب بگٹی صاحب کے خلاف آپریشن کنک بتا بلوچستان صورتحال خراب کنک بتگاں تو ہمیں وڑی صورتحال وڈا پیدا کنک بو گائیں یہ وڑی صورتحال اگر پیدا بو تو ظاہر ہے کہ اسی پوچھ ہے کہ مزاحمتی بھی وہ اسی اثر جوان نبا. تو نصیر شاہوانی صاحب پریس کانفرنس سے چیزی کلپ ما شمارا پیش دار ہیں پتموتی مراکشہ دیماوری بلوچستان اور خصوصاً وڈ کے اندر جو حالات پیدا کی جا رہی ہے اور اس کو جو نام دیا جا رہا ہے کہ یہاں پہ ایک زمین کا مسئلہ ہے اور دو قبائل کے مسئلے ہیں، لیکن اس زمین کا مسئلہ اور دو قبائل کے مسئلے کو جس پیمانے پر اور جس انداز میں اٹھایا جاتا ہے تو پتہ چلتا ہے کہ یہ زمین کا مسئلہ نہیں اور نہ ہی دو قبائل کا مسئلہ ہے، بلکہ بلوچستان کے اندر جو بلوچستان نیشنل پارٹی کی موقف ہے جس کو اسمبلیوں کے اندر اور بلوچستان نیشنل پارٹی کے دوستوں نے اسمبلیوں سے باہر جس انداز میں واضح انداز میں اس موقف کو پیش کیا، آج اسی کی سزا جو ہے بلوچستان نیشنل پارٹی کو اور خصوصاً بلوچستان نیشنل پارٹی کے قائد سردار اختر مینگل کو دیا جا رہا ہے. گزشتہ 3-3.5 مہینے سے وڈ جو ہے حالات جنگ میں ہے. یہاں پہ فائرنگیں ہوتی رہتی ہے، لوگ مر رہے ہیں، لیکن حکومت وقت کے ساتھ نہ جانے کیوں اس مسئلے کا کوئی حل نہیں اور نہ اس مسئلے کو حل کرنے کے لیے کوئی سنجیدہ کوشش کی جاتی ہے. اس کے لیے ایک کمیٹی بھی بنائی حکومت نے اور سردار اختر مینگل نے اپنی اس کمیٹی کے اندر نام بھی دے دیے اور اس سے ہٹ کر جو ہے نواب اسلم رحسانی نے بھی کوشش کی کہ اس مسئلے کا کوئی حل ڈھونڈا جائے. تو سردار اختر مینگل نے اپنے اختیارات مکمل اس کو دیے، لیکن دوسری فریق کی جانب سے میرے خیال میں آج تک ان کو اختیار بھی نہیں دیا گیا اور سردار اور نواب اسلم رحسانی نے واضح طور پر کہا کہ سردار اختر مینگل کی طرف سے مجھے مکمل اختیار ہے لیکن دوسری فریق کی طرف سے مجھے اختیار نہیں ہے. بلوچستان کی روایت کے اندر اگر یہ زمین کا مسئلہ بھی ہے، ہم فرض کر لیتے ہیں کچھ لمحے کے لیے، تو وہ اختیار بھی سردار اختر مینگل نے ان کو دی، لیکن دوسری فریق کی جانب سے آج تک ان کو اختیارات نہیں دیا جا رہا ہے. اور خاص کر یہ کوشش کی جا رہی ہے کہ بلوچستان نیشنل پارٹی کو سردار اختر مینگل کو کس طرح سے منظر عام سے ہٹایا جائے. تو ہم نے آج آپ کو اس لیے زحمت دی کہ یہ وہ تمام عوامل ہے جس کی بنیاد سردار اختر مینگل کی وہ سیاسی جدوجہد ہے، بلوچستان نیشنل پارٹی کا وہ موقف ہے اور پارلیمنٹ کے اندر بلوچستان نیشنل پارٹی کا اور سردار اختر مینگل کی وہ باتیں ہیں جس کا بلوچستان نیشنل پارٹی اور سردار اختر مینگل کو نشانہ بنایا جا رہا ہے اور سزا دی جا رہی ہے. مردار چروکاں شما نصیر احمد شاہوانی صاحب بی این پی موقفہ دیما رگا شمائی کا پال دلگوش کو تھا تو ای گوشک ہمیشہ کو گستنگی روچا ایپکس کمیٹی اجلاسا ایجنڈا کے ہستے وڈے مسئلہ ایجنڈا وڈے مسئلہ اوار بوتا تو آنی گوشک ہمیشہ کے اما مورچہ کے متنازع گوشک بوگاں تو کراچی کوئٹہ شاہرہ سراودی کے فائرنگ بھی تو فائرنگ کے ہستے لیفٹ سائڈ پیدا کا لیفٹ سائڈ اما کے مورچہ نشتگاں تو ای گوشک ہمیشہ کیا دومی فریق مردمہ بی این پی نلوٹی کے وڈا اوار بلوچستان صورتحال کشیدہ بھی بان تو سردار اختر مینگل صاحب کہتے ہیں یہ لوگ نشانہ جوڑ کنک بو گئے بدمنی شنکنک بو گئے تو پمیش کا یا کنچی صورتحال ہے وڈا پیدا کنک بو گئے کہ وڈا سردار اختر مینگل کہتے ہیں وڈ بدر کنک بھی او آئیے پوزیشن کہتے دیکھ کسی کنٹرول بکا پمیش کا بی این پی ہر ودا بلوچستان بنیادی مسئلہ کہتے ہیں خاص طور پر مسنگ پرسن یا لاپتہ افراد مسک شدہ لاش تو اسی سرا اسمبلی
فلورا قومی اسمبلی نیشنل اسمبلی یا پارلیمنٹ سینیٹ بند تو توار چسکت تو پمیش کا مروچی آئیے سزا کے ہستی آئیے دیکھ بو گئے تو ہاں یہ ہم گشتہ پریس کانفرنس سے دورانہ کہ یک کمیٹی تشکیل دیکھ بوتا تو مذاکراتی کمیٹی یہ تو کا جو ہستی معاملہ حل کرنے کے حوالہ درستی عمائدین کے استعمال سردار صاحبہ کو ملاقات کو تھا تو سردار صاحبہ چاہے نواب محمد اسلم رئیسانی صاحب بھی یا آجی نوابزار لشکر رئیسانی صاحب پدا مولانا محمد خان شیرانی صاحب تو مکمل اختیار داتا بلے دومی پریق کے ہستی اختیار دیا گا نہیں چرشی سبا معاملہ روز پر روز خراب ہوا نا تو یہ معاملہ خراب ہوا کے وجہ چی وڈا یک انچی یہ وڈا سچویشن ہے کہ خوف ماحولیں نہ صرف وڈے تو کا مزنی کے ساتھ مردوں مائیگریٹ کو تھا بلکہ دو بھی نمگا یہ نیشنل ہائی وے سفر کنوں کے مردوں کے ہسنا بعض سفر کن رہا وہ آنی معاملات کے ہستے بعض خراب ہاں تو آلات کے ہستے آنی خرابی وجہ بیستا بغیر تا 25,000 چونکہ BNP کو شکیں کہ مردم کے ہستان اکل مکانی کو تھا تو چونکہ وڈا مردمانی گیشتریں کارو کسب کے ہستے زراعت ہیں یا آنی ذریعہ معاش زراعتہ کو وابستہ ہیں تو زرعی علاقہ آبید وہاں زراعت کے ہستے ہیں زبوالی شکار ہیں ملوک کے ہستے ہوتی ڈگارانی سرا شوت نکاں یا زراعت تبالی سبا ملوک جنجالانی آماچیں تو کراچی کوئٹہ شاعرہ کستے ہیں سرا سفر کرو کے مردوں جنجالانی دے پانا تو پمیش کا یہ حوالہ مگندے کے اپیکس کمیٹی اجلاس ودی بوتا تو یہ معاملہ کہتے ہیں آئیے زیر غور بوتا یا آئیے سرا چار ٹپاس کنک بوتا تو گوشہ گمی بوتا کہ یہ معاملہ کنٹرول کنک علم ہی پرچہ کہ سرکاری ڈیٹ یا لا اینڈ آرڈر سچویشن اگر یہ وڑا خراب بھی تو معاملہ سخت باز گمبھیر میں بلے دومی مقامہ یہ ہم گندگائیں کہ ہما سالسین کے استعمال آیا کردار ادا کرا نواب محمد اسلم رئیسانی صاحب کے آیا قبائلی رہنمائی چیف آف سراوانی آئی ایک بعض مزنی حیثیت تھی تو آئیے وطی نہیں مگا ایک کوشش کو تھا نوابزادہ لشکری رئیسانی صاحب امرائی آئیے وڈے دور اندہ دورہ کو تھا نہ صرف دوئیں فریقہ کو ملتا بلکہ یہ انتظامیہ کو یا فورسز سربراہ کو ایک ملاقاتی بوتا تو یہ کوشش ہمیں بوتا کہ معاملہ گشو کیوار کنک ویو آو کے وداں اے رنگیں صورتحال ودی مبی بلے میں گندگائیں کہ دوئیں فریق کے ہستا آنی کوشش ناکام بوتا او مروچی اما گندے کے جاورال نگے گئے نیمگا رہوگاں تو BNP آوار دیکھے بازیں پڑھنا سے اداروں کے مردم کے ہستے آہنی قدشہ ہمیش ہیں یا BNP ترس ہمیش ہیں کہ وڈا اپیکس کمیٹی اجلاس پد ودی کے گشک بوتا کہ 4 روز مہلت دیکھ بھی چونکہ 2 روز کو ہستا بقائے 2 روز پشکب تھا تو آئیے پد وڈا آپریشن کنک بھی آپریشن سبا یک مزن تاوانی دیما کہتے ہیں او ای BNP واسطہ قابل قبول نہیں بلکہ BNP شکلاپا در کے ہڑتال کا احتجاج کر چکے ہاں 4 روچہ اکتوبر چونکہ 15 اجدہ پدا 20 زارشانی احتجاج اعلان کو تھا تو حکومت ذمہ داری ہے کہ جانی و مالی تاوان یا نقصانہ برقینی دمہ کے مردوں پر چکے اے وڈے صورتحال گستگی بازیں ودہ خراب ہے مردم کے استا بازیں معاملات جنجالانی آما چاہاں تو مائیگریٹ بوتا زرائی زمین کے استا تباہی شکار مردم زمینانی سر شوت نہ کناو دومی نمگا RCDC سرا کاروبار کنوں کے مردوں میں آئین دکان بند بو گے سب حالات باز خراب سیکورٹی فورسز ہم کے اندر بھی پولیس لیویز اہلکار کے اندر وہ بلشے باوجود کے استے دوئے نمگا فریق مورچہ زنا اور حالات کے استے کنٹرول بوگا نہا تو ادھا ایک وقت بھوت گھنٹے بریک ہے بریک آواز پتا شمیز متا ساڑی دیں گے شنگا پتران کریں